Формула-55 дает старт очередной мега-акции и разыгрывает 255 тысяч самани. Для участия в акции переходи на сайт formula55.tj, регистрируйся и участвуй. Розыгрыш проходит только на сайте с 15 февраля по 27 марта. Подробную информацию об акции можно получить по номеру 5500. Не упусти свою возможность. Спеши участвовать. درود با شما دوستان گرامی مخلصان فوتبال. اینک امروز ایدی حقیقی فوتبال برای فوتبال بازی جوان تاجیکستان آغاز می‌یابد و امروز در ورزشگاه لکمتی شهر توشکند دسته منتخب جوانی تا 20 ساله تاجیکستان در مقابل دسته اردن در گروه اس وارد رقابت می‌شود. از همین رو این برنامه تا بازی است و با من در این استودیو گلروز خدای نظرزاده و همچنین فردوس کریمزاد هستند که خوش آمدید میگویم با اینجا که شما اومدید. البته ما از دسته منتخب جوانی تاجیکستان امروز غلبه رو انتظار هستیم. این امید هر یک نفری که حالا ما رو میبیند و این بازی رو تماشا میکند و همین رو هم میگیم که بازی که با شرکت دسته‌های منتخب تاجیکستان و همچنین اردن میگذرند بعد 2 ساعت رسو ساعت 17 آغاز مییابد. هرچند این پیش از بازی است. برای چی پیش از بازی است؟ به خاطر آنکه در بین بازی‌های بین دسته‌های کره جنوبی و عمان که این هم در گروه ا صورت میگیرد و برابری به انجام رسیدن برنامه تا بازی ما صورت میگیرد. ما بین آن نمیتوانستیم که تا بازی کنیم و از این رو پیش از بازی ما در اینجا صورت میگیرد. طوری گفتم خوش آمدید، گفتم بیاید از این بازی که با دسته منتخب اردن هست ما چرا انتظار هستیم و گروه جون اصلا بیشتر تو با فوتبال سر کار داری و دسته منتخب جوانی ما رو خوب میدونی. خب باید اشاره شود که همین بازی که ما بر مقابل منتخب اردن برگزار خواهیم کرد برای ما خیلی و خیلی مهم محسوب می شود. در این گروه همچنین عمان و کره جنوبی که هستند و بازی اونها که قبل از بازی ما برگزار می شود من فکر دارم این تا اندازه به نفع ما هم خیلی خوب می باشد، چون که ما الکی از نتیجه همین بازی واقف می شویم. میدانیم که این بازی با چه انجام می‌یابد، برای همین می توانیم با نظر داشته نتیجه همین رقابت بازی خود را علی کوباریف و دستپروانش برهمانند. برای همین هم من فکر دارم این بازی را حتما نتیجه اون را تماشا خواهند کرد، نتیجه اون را خواهند دید و بعدا بازی را برگزار خواهند کرد، چون که اینجا کره جنوبی فاوریت اساسی به حساب می‌رود. فکر دارم در همین گروه در گروه ما و ما باید از بازی دسته‌های عمان و اردن رو با بازی همین دسته و با بازی همین منتخب با نظر بندازیم. در هیئت منتخب اگر درباره منتخب ما حرف بزنیم، بازیکنان خوب البته جمع آوری شدن، هرچند بعضی از فوتبالبازان دعوت نشدن. خسرو تویروف، خوب محمد علی عزیزبویف و چند بازیکن دیگر یعنی با هیئت فینالی اونها انتخاب نشدن و دعوت نگردیدن. نوبسته از این البته این انتخاب علی کوباریف است. من فکر دارم امروز همچون یک مخلص عادی ما تنها و تنها غلبه رو انتظار هستیم از بازی بر مقابل اردن، هرچند اردن هم دسته اندک مندک نیست. خب در حقیقت هم همینطور هست. شما چه فردوس، شما باری اول در برنامه تا بازی شرکت می‌ورزید، از این رو به یگان محبت شما باید که یک طرز نو یک چیزی نوی رو هم نشون دهید که در اینجا در پیش از بازی شروع میکنید. جوری کردن یگان اصول یا یگان به اصطلاح مدلی نو شاید که نباشد، خصوصا در برنامه اولینی که ما در اینجا شرکت کردیم، ولی به هر نوع من با فکری همکارمون گلروز شریک شدم. میتونم تنها با اون خاطری که واقعا هم دسته های اردن و عمان این برای ما یک امکانیت خوبی هست تا اینکه بازی خوب نشان داده و یعنی نتیجه ارزنده به دست داریم تا اینکه یک به قبل یک سقوطی شود بهر منتخب ما در دیدار با مقابل کره جنوبی. تشکر. حالا دوستان گرامی اینجا گروه اس رو می‌بینید. کره جنوبی با گفتیم عمان بازی می‌کرد، تاجیکستان با اردن، ولی ما دیروز در یک نشست مطبوعاتی که سر مربیان هر دو دسته بودند شرکت داشتیم و اینجا باز در رفتی در جریان این واخوری ما میتوانیم که با همکارمون پرویز محمدامین که در شهر توشکند قرار دارند تماس گیریم و در این باره باز بپرسیم. اما بیایید این لحظه با الک کوباریف که اینجا خیلی خوب صحبت کرد توجه میکنیم. حالا مصاحبه کوباریف به شما پیشکش میگردد. Я тут разговаривал с коллегами накануне из другой стороны, и они говорят, что очень мало мест для команд много хороших. Вот. Мы себя не считаем фаворитами, и где-то примерно на 12 команд
остается одно место. Вот считаю, что это очень трудно попасть, но мы сделаем все возможное. Состояние у команды, я считаю, хорошее. Это мы увидели вот по приезду здесь, оценили, да, в тренировках наших. Вот. Для нас важно, чтобы молодые ребята не перегорели, а задача, по-моему, наверное, у всех команд одна. Это пройти выйти из группы и пройти один раунд плей-офф. Ну, кроме, наверное, может быть, хозяев и те, кто фаворитом себя считает. Ну, первое скажу, что, наверное, этот матч ключевой для нас и для Иордании будет. Поэтому от соперника ожидаем, наверное, агрессивной игры. Команда захочет, я думаю, доминировать, захочет прессинговать. Поэтому ожидаем, что сопротивление будет, ну, так скажем, ну, я надеюсь, что равным, но думаю, что Иордания будет себя считать фаворитом и будет играть первым номером. خب دوستان گرامی طور دیدیم سرمربی ما هرچند که میگوید که ما اینجا فاوریت اساسی اینجا اردن هست و ما رقم 2 بازی میکنیم این از اون شباهت میتید که ما از خط محافظت بازی میکنیم. خب тавре аз гуфтаҳои самарбӣ дар кардем дар ҳамин чемпионат аслан барои 12 дастае ки ишора кардан як роҳхати дигар боқӣ мондааст, яъне он дастаҳои дигаре ки ҳастанд 4 фаворити асосӣ ки инҷо ҳастанд маълум аст. Албатта Узбекистон яке аз мизбонон ва яке аз фаворитон аст, дар баробари ин Кореяи Ҷанубӣ, Эрон ҳам дастаи хуб аст ва яъне инҷо аслан бояд гӯем ки барои 13 дастаи дигар як роҳхати дигар боқӣ мемонад, яъне роҳхати ҷоми ҷаҳон дар назар дошта мешавад. اینجا میخواستم یک چیز دیگر رو اشاره کنم در مورد سطح تشکیلاتی همین مسابقه. شما یک مشاهده کنید که حتی در پیش سرمربیان یک چیز عادی یک آب هم گذاشته نشده است. و تشکر گروز جان، ما به این موضوع برمیگردیم، ولی بخش دوم این در همین باره است. اما من میخواستم که از شما پرسم که او میگوید که فوتبال بازان ما امروز با تمام هستی آماده هستند. این خودش یک گواهی میدهد که ما حتما غلبه کردن ممکن است. این البته جای خود را دارد این عقیده، ولی شما مشاهده کنید که طور از گفته‌های سرمربی ما درک میکنیم دسته ما بسیارتر در خط دفاع قرار خواهد داشت. یعنی ما بازی دفاع کننده را پیش خود میکنیم و دسته اردن باشد. قبلا بازی رفیقانه و بازی سنجشی را بعضی از کادرها رو پیدا کردیم، تماشا کردیم. اونجا دسته مذکور چگونه بازی میکنند، یعنی طور در فوتبال میگویند بلوک عقب، همین طور یعنی در خط دفاع بازی نمیکنند. اردن دسته است که بسیار هم پرسینگ عادی میشود، پرسینگ شدتناک خود پرسینگ اگریسیوی میشود. انا همین دسته اردن طور از بازیش میبینیم پرسینگ اگریسیوی دارد. اونا دفاعگران مرکزیشان در دایره مرکزی قرار میگیرند و خیلی پرسینگ شدید میکنند. از همه مهم برای فوتبالبازان ما در همین بازی یکم توپ آوردن با همین پرسینگ علل خصوص در قسمت مرکزی میدان است و من فکر دارم از همه مهم چیزی که باید در بازی امروزه برهم مونده شود این خط نیم حمایه است و فوتبالبازان خط نیم حمایه که در خط با خط دفاع مایل هستند، یعنی اونها باید از اودای پرسینگ دسته ما رو برآورند. دوستان گرامی، دسته منتخب اردن سال 2007 بعد چمپیونات جهان رفته بود، یعنی با بازی نیویی جام جهان رو خط گرفته است. سال 2006 زینه چهارم رو گرفت. خب پس از این هنرنمای این دسته خیلی مثلا نمایانیش کمتر شد، از گروه بیرون نامد و سال 2019 هم توانست که بین 4 دسته بهترین بازی چهار و بازی‌های چهار نهایی رو خط کرد. این است درباره آنکه این فوتبال بازان دسته اردن میتوانند در مقابل ما ایستند. اما من چیز دیگری که اینجا شنیدم و گوبریف میگه که این بازی اساسی ما است، شاید در گروه بازی اساسی باشد، زیرا در صورت غلبه یکی از این دسته ها اون حتما در ردیف یا که در برابر کره جنوبی میتواند به بازی های من بعد پلی آف رود. و چیز دیگر هم اینجا باید به نظر گرفته شود که کره جنوبی رو دربارش مربی ما چیزی نگفت، اما مربی دسته اردن که حالا اینجا یک لحظه به زبان انگلیسی صحبت کرد، من فکر می‌کنم که کارگردان ما این لحظه ها این مربی رو نشون میداد. بله او گفت فقط درباره کره صحبت کرد، یعنی که به نظر گرفت که تنها در این گروه در رقابت
با دسته اردن میتواند کره جنوبی هر چی کاری خواهد بکند. اما شما باور کرده میتونید که دسته منتخب تاجیکستان امروز اردن رو مغلوب میکند؟ شاید ما رو یک توفه، یک نتیجه غیر انتظار باشد، ولی در مجموع چطوری که گلروز نظرزاده قید کردند همان خط نیم حمایه ما باید خوب نگاه داریم و اینجا اکنون تکیه میکنیم به فوتبالبازانی که در روزهای نزدیک به تیم استقلال پیوستند. سخن مورد علیجانی عینی و امدانی کمالوف میرود اگر خطا نکرده باشم. بله درست است، 4 نفر هستند. بله و خصوصا همون ایرگاشوف و سفرف هم جلو هستند. ایرگاشوف و سفرف که جدید پیوستند، آنها یک بازی خوب نشان دادند. شاید که ما از اودای کار برایم، اما البته شاید ولی لیکن این حل مسئله شده نمیتواند. ما این رو در بازی واقعی اصلی باید ببینیم. در بازی که با دسته منتخب سوریه ما اینجا در دوشنبه داشتیم، وقتی که ما یک بازی رو 1-0 باختیم و بازی دیگر رو با حساب 2-1 هم باختیم، وقتی از پس جستجو شدم که چرا ما نتوانستیم این سوریه که دوستان گرامی همین رو هم یادداشت میشم در گروه دسته منتخب سوریه با دسته منتخب ازبکستان بازی کرد و با حساب 2-0 اونجا مغلوب شد. در همین گروه اینچنین اندونزیا با عراق بازی کرد و عراقی ها هم اندونزیا رو با همین نتیجه 2-0 شکست دادند. در گروه B استرالیا با ویتنام 0-1 و قطر با ایران اینجا هم 0-1، یعنی نتیجه یخیل است، یعنی علاقه دسته هایی که 3 امتیازی گرفتن علاقه هستند. شما چه نظر دارید؟ میگید که به خاطر سیری یعنی مخفی بودن این بازی ها من هیئت اساسی رو به پورگی نگذاشتم که ما رو فاش کنند و ما افشا شویم و در مقابل ما دیگرگونه بازی کنند. خب اصلا این چیز عادی برای مربیان است. پیش از بازی فینالی، پیش از بازی اساسی، پیش از بازی رسمی، در بازی سنجشی فوتبالبازان اساسی رو به میدان وارد نمیکنند. یعنی بازیگرانی که حتی اگر به میدان وارد شود در نیمه دوم اونها به میدان میآیند. یعنی در همون رقابت‌ها بر مقابل سوریه هم دیدیم که اونجا امدانی کمالوف، سلام اشرف محمدوف و دیگر بازیگرانی که اساسی هستند از هیئت اولیه به میدان وارد نگردیدند. اینجا البته از اون دلالت می‌دهد که در بازی سنجشی پیش از همه سنجش کرده میشوند فوتبالبازانی که از اول در حیط ذخیروی قرار دارند. آنها در حیط ذخیروی هستند و مربی آنها را میسنجد که آیا آماده هستند تا با بازی‌های دیگر یعنی در بازی‌های اساسی و در بازی‌های رسمی شرکت بنمایند. من فکر دارم علی کوبرف 11 فوتبالباز اساسی که باید در همین بازی رسمی هنرنمایی کنند علاقه میدونند. این چیز بسیار هم خوب است برای سرمربیان که 11 نفر اساسی رو میدونند و بازم باید همیشه 11 فوتبالباز اساسی باشند و 3-4 یا خود تو 5 نفر دیگری که معلوم است اونها انتخاب اول از حیث ذخیروی هستند تو در جریان بازی به رفت بازی اون رو تغییر بدن. یک چیز دیگر در مورد رقابت با اردن میخوام اشاره کنم که اصلا در همین سطح یعنی تو 20 ساله، تو 17 ساله، تو 16 ساله، حتی تو 23 ساله اینجا دسته ها نوبستان که کره جنوبی است، ایران است، یک دسته دیگر خیلی قوی است، اصلا سطح اونها از دیگر اونقدر فرق کننده نیست در همین سن و سال. یعنی تو 20 ساله برای مثال فوتبالبازان ما میتوانند تو در رقابت با کره جنوبی یک بازی نشون بدن که همه کره‌ها در حیرت مانند، چون که این سطح نیست که اون سطح کلان سالان باشد و اونجا سطح معلوم باشد. برای مثال در دسته کلوب ها در کلوب ها در منتخب ها یعنی حتی اساسی که هستند خون جوانان در جوش است. بله تو 20 ساله اینجا سطح تقریبا برابر است، اونقدر فرق نمیکنه از هم دیگر. برای مثال دسته افریقایی رو میبینیم، گانا تو فینال جام جهان میرود تو 20 ساله ولی در سطح کلان اونقدر نتیجه خوب ندارد. نیگریا دیگر دستا در آسیا هم همین طور است. برای مثال تاجیکستان تو بازی در سن و سال برای مثال تو 16 ساله میتواند تو فینال چمپیونات آسیا رود از ژاپن 1-0 شکست خورد ولی بعداً کلانتر میشوند. از این فوتبالبازان دیگر درکی نیست. در حقیقت این فکرهای شما رو من دستگیری میکنم. در حقیقت فوتبال جوان نورسان در همه جا پیشرفته است، اما خطاگی در بازی نورسان و جوان هم رخ میدهد. چون که گفتم خودشون در جوش است، شاید همین طور هم باشد. و چیز دیگر رو هم دوستان گرامی باید گفت که از گروه ما در حقیقت کره جنوبی 12 مرتبه با غلبه نویل شده است. این کم نیست و همین رو هم اون سرمربی اردنی که بود اونجا گفت. بین این دستهایی که ما در گروه ما داریم اردن از همه پایان‌تر است، همگی 2 مرتبه به فینال بازی ها رخ گرفته است، خوب دستاوردی بهتری ندارد. اما چون شما درباره هیئت جوانان ما خوب گفتید که گوبرف امروز 11 نفر رو الکی میدوند و درباره خسرو تویروف هم یک چیزی گفتید. من حالا از کارگردان خواهش میکنم که اینجا خسرو تویروف که در همین
айни замон ки аз даста дур карда шуд бо наметонам аз нигоҳи одобу аз нигоҳи тартибу низоми масалан машқҳоро риоя накардан ин футболбози тоҷикистонӣ зуд ба дастаи Шахтёри Донецк гузашт. ҳоло ин лаҳзаҳо ман аз коргардон хоҳиш мекардам ки рафти ҳамун шартномабандии дастаи Шахтёрро бо Хусрав Тоиров нишон диҳанд. Бале инҷо бубинед муҳлати чанд сол шартнома баст? Ба муҳлати 5 сол, барое ки қурби ҳар як бозингарро бояд донист. Ва аз инро аз шумо пурсиданӣ будам ки масалан хуб Хусрав Тоиров гуҷое ки набошад каме ҳам гӯем хато кард, аммо мумкин набуд ки барои се бозие ки дар гурӯҳҳо мешавад ин футболборо роҳ мебурданду иштирок мекарду баъд мерафт ба ҷои дигар. Шумо чӣ фикр мекунед? Аслан тартиб гуфта бояд чизеро қурбон кард? аслан албатта тартибу интизом дар футболи муосир бисёр нақши муҳим дорад. Барои мисол дар футболи Европа шумо хуб медонем ки Олмон бо тартибу интизом ба кадом натиҷаҳо расид. Инҷо албатта бояд интихобро сармураббӣ мекунад. Барои мисол агар ман худо дар ҷои сармураббӣ эҳсос кунам, ман мисол ҳамчун як нафари оддӣ мехоҳам ки хислатҳои ҳамидаи инсонӣ мисол фарзанди ман дошта бошад. Агар футболбоз бошад, барои хислатҳои ҳамидаи инсонӣ, барои ҳамчун мураббӣ аз нуқтаи назари мураббӣ барои ман он қадар лозим ҳам нест. Бигзор он қадар хислатҳои хуб ҳам надошта бошад, тартибро риоя накунад, беҳтарин бозигар бошад, барои се бозӣ ман фикр дорам мешавад ӯро гирифтан ба бозиҳо. Мешавад ки ҳамин бозигаре ки хеле хуб ҳунарнамоӣ мекунад, шояд аз ҳамон нафароне ки рафтанд Хусрав Тоиров беҳтар бошад. Чунки рафтан ба Шахтёри Донецк намерафт. Барои ҳаминам инҷо албатта ман гуфтанӣ нестам ки бо тартибу низом як бозигаре ки бояд як ситора аст, аз дигарон беҳтар аст, худро аз дигарон ҷудо кунаду як чизҳои дигареро ба худ иҷоза бидиҳад аз оне ки ҳаст. Вале ба ҳар сурат барои натиҷа фикр дорам гузашт мекардан, аммо гузаштам ҳадду ҳудуд дорад. Дуруст аст? Шумо чӣ мегӯед? ман инҷо масъалаҳо ман ба истои англиси кейсҳо зиёд ҳастанд, рӯйдодҳо воқеан раҷаи Найнголан аз бо мунтахаби Белгия танҳо бо сабаби сигор кашидан ба назарам ҳатто ба бозии ба марҳилаи финалии мусобиқот нарафт ва Карим Бенземае ки ин қадар хархашаву муноқишаҳо зиёд буданд мавриди ӯ, акнун то чӣ андоза мо метавонем албатта Хусрав Тоировро бо Найнголан Карим Бензема қиёс кунем, вале ҳамин тавр ҳам яъне дар мавриди Найнголан бахшида нашуд сигор кашидани ӯ ва мавриди Карим Бензема ӯро ба мунтахаб даъват карданд, ҳарчанде ки онҷо туҳмату дигар мушкилот зиёд буд. Дуруст мегӯед шумо. Ман фикр мекунам ки агар мо дар ҳақиқат мисли Англия, мисли Фаронса, мисли дигар Белгия бозингарои ситораҳои зиёдтар медоштем, ин гуфтагии шумо дуруст буд. Аммо дар бозиҳои интихобие ки инҷо сурат гирифт, дриблинг ва маҳорати фардии ӯро агар ҳар касе дид лаззат бурд, чунки аз 3, 4 то 5 нафар ӯ гузашта буд. Ба ҳар нав хуб чизе ки бошад. Дӯстони гиромӣ, футболбозони мо ҳанӯз 2 рӯз бештар аст ки дар шаҳри Тошканд ҳастанд ва ба машқҳо фаро гирифта шуданд. Шароитҳо дар он ҷо чӣ гуна ҳастанд? Боз рӯ меорем ба конфронси матбуотие ки дирӯз шуд ва сармураббии дастаи мунтахаби Тоҷикистон Олег Кубарев чӣ гуфт? Я первый раз в Ташкенте, да, поэтому мне пока еще впечатление трудно составить. Центр города я увидел, но все не посмотрел. Вижу, что есть прекрасные стадионы, но плохие тренировочные поля. Поэтому условия для тренировок, я считаю, что не соответствуют уровню команд. На таких полях готовиться к такому турниру, я считаю, что неправильно. Потому что эти поля, во-первых, травмоопасны. Здесь только один плюс в этих полях, что они натуральные. Больше я здесь ничего не вижу. А если вы хотите, чтобы я вас покритиковал, то я могу критиковать, но мы здесь не для этого собрались. Да, и все в равных условиях, поэтому готовимся, как и все. Вы только не обижайтесь. Я первый раз прихожу на пресс-конференцию, послушайте, первый раз прихожу на пресс-конференцию, я ехал 30 минут, здесь нет воды. Я впервые на пресс-конференции, где нет воды.
Поэтому выводы делайте сами про условия. که باعث شهر هم نیست در حقیقت دیروز فکر میکنم از گزارش‌های مستقیمی که پرویز محمد امین با رسانه‌های خود با تلویزیون ورزش داشت گفت یک شکوه و شهامت یک آمادگی خیلی خوب اما این آمادگی که پشت پرده هست و گویا که کسی در این باره چیزی نمیگفته باشد مربی ما روشن کرد اینجا البته پیش از همه سخن در مورد همون جای‌های و میدان‌هایی که برای تمرین‌ها حالا اینجا معذرت می‌خوام اونجا ما نوارها داریم که این میدان‌ها چگونه هستند و بچه‌های ما مشق کرده ایستادن من می‌خوام کارگردان در این باره نشون دهد خب میدان رو ببینید چگونه میدان است برابر نیستند 100% علی کوبر درست میگوید در چنین مسابقه‌ای که سطح قروی رو دارد آماده شدن در چنین میدان‌هایی که ببینید همشون به اصطلاح کندگی است اونجا چمنزار میدان در یک سطح بسیار هم بد قرار دارد اینجا من فکر دارم نزدیک به حتی ورزشگاه بنیادکار است هم جاهایی که تمرین کرده ایستادند 12 یا 13 جای مشق هستند برای مثال در خود ورزشگاه بنیادکار همراه با فوتبالبازان 23 ساله اونجا ما سفر داشتیم مقصد از گفتهای من اون است که ازبکستان شرایط دارد که باید فوتبالبازانی که به اونجا سفر کردن در تمرینگاه‌های دیگر مشق بینمایند در میدان‌های دیگر جا داده شوند برای مثال 23 ساله‌ها منتخب المپیک در جاهای بهترین مشق تمرین کرده بودند در ورزشگاه جر بود اونجا یک ورزشگاه دیگر بود در میدان‌های احتیاطی بنیادکار شما سال گذشته اونجا بودید ما یک جای بودیم بله یک جای بودیم شما خودتون دیدید 13 ورزشگاه 13 میدان دیگر دارد بنیادکار دربارش میدان‌های احتیاطی که اونجا بهترین شرایط هستند برای تمرین ها ورزشگاه جر است اونجا بهترین شرایط هستند خلاص هستند جایی که در اینجا نبود در اون مکان ها فوتبالبازان مشق تمرین خود را انجام میدادند یعنی اگر به اصطلاح آلترناتیو نمیشد یک میدان دیگر نمیبود ما ازبکستان را درک میکردیم که خیم یک مکان دیگر نیست در اینجا تمرین میکنند اما هست کو شرایط برای چی باید در چنین شرایط مشق تمرین ها انجام داده شود البته این به بازی دسته تاثیر میرسوند چون که میدان سالم نیست خوب نیست خوش نیست هموار نیست وقتی که چنین در چنین سطح مسابقه برگزار می‌گردند یک مسئله مهم رو یعنی ما باید به نظر گیریم که شرایط هر یک دسته برابر است و در چنین یک لحظه‌ای که اگر چنین باشد که برخی از دسته‌ها منتخب‌ها در ورزشگاه‌های تمرین کنند آمادگی کنند که در آنجا شرایط‌ها بهتر هستند این الکی امکانیت‌ها را برابر نمی‌کند و یک با قول استانداردهای گوناگون اینجا وارد می شود که وقتی که یک کشور امکانیت خوب دارد و چطوری که همکاران قید کردن زخم برداشتن ممکن است در چنین شرایط این الکی امکانیت یک کشور را گویم کمتر میکند و این هم با خطا با غلطی میزبانان تشکیل کنندگان می شود فکر میکنم که شاید برای دسته هایی که اینجا هستند مثلا کره جنوبی ژاپن شاید شرایط های بهتری هم باشند ما بعضا شرقی هستیم که میگیم خوب این همسایه های ما میتونن در این میدان مشق کنن اما اونجایی که سطحش نیوید بلند است شاید بسیارتر دعوا بسیارتر خواهد شد خب با این نگاه نکرده برمیگردیم با بازی دسته منتخب تاجیکستان با اردن امروز و ما یک مصاحبه داریم با سلامشو اشورامدوف که او هم با یکی از کشورهای دور با اروپا می رود و آنجا بازی میکند بیاید ببینیم که چی میگه حالا سلامشو اشورامدوف خب میگن که حالا این نوار آماده نشده است خوب باکی نیست فکر میکنم که این نوار برابری آماده شده نش به دست ما رسد حالا از کارگردان خواهش میکنم که اینجا با تاشکند علاقه ما پیدا هست یا نیست با پرویز محمد امین اگر باشد بعد تقریبا 3-4 لحظه دیگر برمیگردیم با دسته منتخب تاجیکستان و طور ما با شما گفتیم عموما خطی میونه دسته ما از همه بهترین خطی هست که در اونجا بازیکنان قابلیتشون بلند بازی میکنن همین طور بله در قسمت نیم حمایه ما بازیگران خوبی رو داریم و امروز مهم آن است که علی کوبریف برای این بازی کدام نقشه کدام طرح کدام سخema رو به اصطلاح انتخاب میکنند
برای مثال در بازی سنجشی مشاهده کرده می شود که بسیارتر با 4 دفاعگر بازی میکنند، بعدا با بازی هستند که با 5 دفاعگر هنرنمایی میکنند، با 3 دفاعگر مرکزی هم هنرنمایی کرده می شود. برای مثال 23 ساله‌های ما در چند بازی که در ازبکستان برگزار کردند چند نوع تاکتیک و چند بازیگر را در هر موقع استفاده کردند. اینجا هم ملک کوبارف من فکر دارم در قسمت نیم حمایه باید اون فوتبالبازیان رو به میدان وارد بگرداند که پیش از همه در برابر بازی سازی مهارت‌های توپ‌ها رو رباییدن داشته باشند، یعنی مهارت‌های دفاع کردن داشته باشند. و در قسمت نیم حمایه دفاعی به نظر من دو فوتبالبازی امروز به میدان وارد خواهند شد، یعنی با اصطلاح دو اپورنیک باید به میدان وارد بشوند. شاید شکل جایگزینی 4-4-2 شود و در رفت به خط دفاع برگشتن 4-5-1 هم بگردد. این تنها تصورات من در مورد همین بازی است که باید از خط دفاع بیشتر استفاده کرده شود. بر مقابل اردن هم تو بازی کشاد نشان دادن، اون بازی که من دیدم البته با اشتراک اردن این اشتباه خواهد شد، یک بازی کشاده که در مورد خط دفاع باید فراموش کرده شود. طور از اون بازی سنجشی که با سوریه شدن ما دیدیم بسیارتر علی کوبارف توجه به خط دفاع دارد. در حقیقت دوستان گرامی چنین است امسال برای فوتبالبازان جوان تاجیکستان فدراسیون فوتبال همه شرایط‌ها رو مهیا کرد. اونها هم در دوشنبه سرول تمرین‌های خود رو گذراندند، بعدا رفتند به ترکیه، در اونجا هم بازی‌های زیادی برگزار کردند و من فکر می‌کنم که در همین مورد در یک مورد ما چند وقت است که می‌خوایم سخن بگیم اما سخن نمی‌گوییم. در وقتی عوض‌کنی مربیان در تاجیکستان کمی یک رسمیت ناقدر خوب پیدا شده است. مثلا ببینید صلاح‌الدین غفورов وقتی که دست رو به فینال بازی‌های چمپیونات آسیا برآورد عوض شد، پیلیپچوک اومد، بعد از اون باز یک زایندین رحیموف برآورد مربی دیگر شد و اینجا هم اهل‌الدین توردیف دست رو به بازی‌های آسیایی برآورد، چمپیونات آسیا اینجا هم او عوض شد. این از کدام خاطر است؟ از خاطر اینکه کوبارف رو خوبتر میشناسیم و او بهتر بازی میکنه، بهتر بازی نشون میدهد. در این مورد باید اشاره شود که من میفهمم که شما گپ رو البته به کجا برده استادید. برای مثال یک تمایلی است که پیش از بازی مرحله فینالی باید یک مربی خارجی آورده شود. من شخصا نمیفهمم برای چی مربی خارجی که سطحش گویم برابر با مربیان محلی باشد یا حتی پستر باشد باید دعوت کرده شوند. من در مورد علی کوبارف راست گپ اونقدر معلومات زیاد ندارم چیکار کرده است، با کدام نتیجه رسیده است، ولی اهل‌الدین توردیف رو خوب میشناسم. اون دسته که او آماده کرد و گویم که حتی کلان کرد همین بچه‌ها رو، بهترین بازی تحت رهبری اهل‌الدین توردیف بود. برای مثال در مورد دیگران که عوض شدن من سخن کردنی نیستم، اما عوض شدن اهل‌الدین توردیف رو من اونقدر خوش نپذیرفتم. شخصا چون یک مخلص بودم من فکر دارم اگر اهل‌الدین توردیف میشد و بازم همون بازی زیبایی که همین بچه‌ها داشتن تحت رهبری او همون بازی جرام داشت. یعنی یک به اصطلاح در زبان روسی و در انگلیسی یک کلمه است، یعنی دامیناسیا میگویند. انا اولین مرتبه در فوتبال تاجیک من یک دسته رو دیدم که واقعا هم یک دسته رقیب رو با پرگی اداره میکند. یگانه دسته که من دیدم این همون دسته اهل‌الدین توردیف بود که در بازی با پرگی تریتوریا توپ موقع و همه چیز رو اداره میکرد. همون دسته اهل‌الدین توردیف و همین بچه‌ها بودن. انیول البته بعد از همین مسابقه معلوم خواهد شد که علی کوبارف و کوریو چگونه بود، ولی به هر صورت من با کار اهل‌الدین توردیف بسیار باور داشتم. بله شما درست گفتید. در حقیقت بازی که من چون با فوتبال بازان مصاحبه انجام دادم هم در فرودگاه و هم پیش از این خیلی خوب گفتند که اینجا بعضی حالت‌های هستند که تماما تفارق بینشون فرقیت هست، اما ما آماده شده هستیم. میگن که با این بازی هایی که کوبارف برای مونده است آماده شویم. اما اینجا حالا به من خبر میدن که اینجا با ما پرویز در تماس خواهد شد از شهر توشکند. بله پرویز جان سلام، ما در سوریه هستیم و اگر ما رو میشنوید پس بگید که امروز روحیه بچه های ما چگونه است. حالا 2 ساعت دیگر است که آنها با ورزشگاه خواهند آمد و دوستان گرامی فکر میکنم که حالا پرویز ما رو خوب میشنن. پرویز جان روحیه بچه ها چگونه است و آنها به میدان میآیند، کی میآیند و چی اگر چون که 2 ساعت حالا بعدتر فوتبال بازی ما به اینجا میآیند چی هیئتی رو کوبارف امروز انتخاب میکنند؟
бори дигар салом устод, салом бинандагони гиромӣ. ҳамон тавре ки шумо огаҳӣ доред, имрӯз нахустин бозии худро миллипӯшони ҷавони мо дар мусобиқаи ҷоми осиё байни ҷавонони то 20 сола доир мекунанд. аз ҷараёни тамринҳое ки дирӯз буд ва мо дидан кардем, воқеан ҳам рӯҳияи бисёр хуб, рӯҳияи арзандаи футболбозонамонро барои тайёрӣ дар ин мусобиқа мо эҳсос кардем ва аз ҷумла порчаҳои суҳбати мо бо Салам Ашурмамадов пешниҳоди бинандагонам шуд ки дар ҷараёни он Салам ҳамагонро мутмаин кард ки воқеан ҳам футболбозон бо рӯҳияи бисёр ҳам арзанда ба ин мусобиқа тайёрӣ диданд ва фикр дорам имрӯз як ҳайати воқеан ҳам мукаммал, ҳаяте ки пурра барои ин бозӣ тайёр ҳастанд, сармураббӣ ба бозӣ медарорад ва танҳо ягона мушкилии кадрие ки рӯзҳои охир дида мешавад, ин набудани ним муҳофизатгари дифоии мо Фатҳулло Олимзода мебошад ки чанд муддати охир осеб дорад ва ин футболбоз дар мо давоми рӯзҳои охир кӯмак карда натавониста истодааст. хуб, ташаккур ба ҳар Парвизҷон. инҷо мо аллакай бо Гулрӯз ва Фирдавс ки дар студия бо ман ҳастанд, дар бораи вазъи навқадар хуби майдонҳо сухан гуфтем. онҷо дар Тошкент чӣ гапҳо ҳаст баъди он ки сармураббии дастаи мунтахаби Тоҷикистон Алек Кубарев тошкандиҳоро ё худ мизбонони ин вухӯриро дар як ҳолати ногувор гузошт? ва бояд бигӯям ки воқеан он тамринҳое ки дирӯз буд баъзе мушкилиҳоро дар тамрингоҳи даста барои мо нишон дод. мо чӣ тавре дидем чаманзори майдон он қадар хуб тайёр набуд, вале итминон меравад ки рӯзҳои баъдӣ боз шароитҳои беҳтарро мизбонон барои мо пешниҳод кунанд. хуб, ҳоло Парвизҷон, ташаккур. ман фикр мекунам ки инҷо вақти мо ҳам хеле кам мондааст то он замоне ки ҳоло бозии байни дастаҳои мунтахаби Кореяи ҷанубӣ ва ҳамчунин Умон баргузор мегардад ва ин бозиро Бобо Холмуродзода пешкаши шумо мегардонад. мо дар ҳамин ҷо пеш аз бозиро ба поён мерасонем. аз он ки мо гуфтем Салам ҳоло омода нашуда буд, мусоҳибааш мо каме баъдтар баъд аз бозиҳо, шояд баъди он ки бо натиҷаи 1-0 мо Урдунро мағлуб мекунем, онро нишон хоҳем дод. шумо чӣ? бо барори он ки Тоҷикистон дар ин ҷо ғалаба кунад ба пеш? Формула 55 дает старт очередной мега-акции и разыгрывает 255 тысяч самани. Для участия в акции переходи на сайт formula55.tj, регистрируйся и участвуй. Розыгрыш проходит только на сайте с 15 февраля по 27 марта. Подробную информацию об акции можно получить по номеру 55